want to tell the people of Somalia መንግስቱ ከነብዙ ጭካኔዎቹ ከነብዙ ብልግናዎቹ ከነብዙ ወንጀሎቹ considering that Egypt has joined BRICS ጋር ሐሰን ሼክ መሐመድ ወዳረጉት ወደሱ እንግባ መሰለ ወደብ ጉዳይ ወደብን በተመለከተ ኢትዮጵያ ወደብ and gentlemen ladies Signore e signori mesdames et messieurs Damen und Herren سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا سنة كتكونوا نايوتر من يوتيو كم وتر نخلنا كمهرنا كان كحنا حبريتا كبنا زغليو نغرنا أفريقيا بدرجة عالم وين مستعنا متأسسار زلوا بغات تايخم تزاواري حيزلكم كم زغرب لو مدما interesting ويكاعد دسكن فلتم زقبانا زبلكم حبريتا تاكيبا متيلهم كارنا أفريقيا صحبتنا ميديا عالم كملومي كوينو يفلتنيو بزح أتوكرو زلوا بعبيتي مع كنازينا بتدقاقامي بعمقة زيتيلو زلوا كنتاتيو سلامنتاي نابي قصة نموسادي زي نزبل دما حبيرنا بحدا كنريينا every video of زنريا دما بغاتا بتزاواري مسير تراركب زلوا ويو مبار إثيوبيا زنقرتو كنتاتا بكرنا أفريقيا حجوون انتخونا جينا هدأت هاي رغبة نتزوبا دما كاب حدا نابكالي بخلو معكنات مزارة بارستو خينولو تنقع في زوبا نابكالي خي معبل دما بزوح سكا تقبرلو أبتقراي مستقارو مسناتنا بوليتيكا زتاساسر كنرينا نا إيرترا قداي دما بزوح أقد السنة بتاتالو ببوليتيكا يخم بغطبا تسفاف زبو كنتاتون كنرينا مجمريها قد نتناي كرنا أفريقيا زلو بفلاي ناي سومال كنتات بمنقد استفل عليو كيلاتات كنريو كن فتنينا إثيوبياويان كوغرو جميرا مالو بعلم زنقدو جرما تقمتي لهم أويات كوغرو جميرا مالو لعلو خل جن بزعبا ناتنا إيرترا زتنكف بس حدا دبلوماتنا أمريكا استقبر كنرينا سلام زي إثيوبياويان تدقاقامي أفدق بحرنا إيرترا متأمات كم زي كوارتو نخط فلتو كتريوايهم أزيا قداس انترفيو كنرينا سنهيلنا كم واتو لايك بمقبار نزا فيديو صبغتوا ويتقامي كوينكم تريوات خوينكم لايك بمقبار نابكالوت كم توزع انت غيركما عابد قفيو نابلكو مجمر ياسكي نزا فيديو زيان رأي أبزيا سومالي لاند من سوماليا تقبرو زلا انتهيت علامة كاب إثيوبيا سومالي لاند انتهيت دللا كاب سوماليا كتروح بزي تخيل ويدما إثيوبيا كاب أباي سوماليا كتروح بزي تخيل كاب سومالي لاند انتهيت دللا زبل دلي كيت ويكا ركيق زخوني نطلي ديسكاس كغبري من واحد فيديو اندياغن اقداس كفال جزينا سيب مقبار اقداس كفال ناتا ترايكن رينا let's go Straight Talk Africa. And Glade, I want to start with you. What does Somaliland want more here? A stake in Ethiopian Airlines, or for Ethiopia to give Somaliland, or to be the first country to give Somaliland that recognition it so desperately wants? I mean, is this memorandum of understanding, which does not commit Ethiopia, or appear to commit Ethiopia to that recognition part, is this a fair deal? So, إذا حتى زيا أكيد تاسيت حتى تدقاقامي بتزاوارقن كريا غنينا هنا Somaliland كاب إثيوبيا انتهت دلزلا مغنياتو أبقل تشن عصرت شمنتن أبي أحمد أب ودا بربرا إنفستن خجبر تسمع مي عمني روميوم سلزي what special deal يوم زدليزلو إثيوبيا Somaliland أبتشعو زي جبرو انتهام زدليزلو أبزي حجة تغير زول اسمه معك اتناي بيزنس أسبيكت ناتو أب إثيوبيان إيرلاينز قال مركبهم دي ولاتي ناتسنتهم نمركبي تقند علامة بوغن إثيوبيا خي انتهي تقند أتكراب زانا حجة سمع بخلت يمكن رياينا زيادة ما تقرب مال سكرتريهم زيادة حنت كابتن إذا سمع زك قدس اللي هيك قصل عندما ناكلتيهم تثبيتات كما يكمل زي ما سكريكم listen now. Thank you for having me. The president of Somaliland, who spoke to the media last night, insisted that the main intention for the deal is to secure recognition from Ethiopia. And the perspective of the government of Somaliland is that this deal will lead Somaliland to access recognition from Ethiopia, but also other partners with Ethiopia. Secondly, so بحفشات دمصناتو نصر زبالا يكونن تغاغيم كم سمع كاي زرداكا زنتاي زبل زلو ابكالون سلت سمع زنبركاني بريزيدنت ناي سوماليلاند ابز حلفه معلتات انترفيو غير نيرو زعبات كل زلو معبالتات ناي جيو بوليتكس ما تزاريب نيرو نصر تغيرو تزاربا ابتا فيديو جن انتايلو مس ኢትዮጵያ غيرنا زلنا سمم ناي بيزنس ناي ربحا ناي شركነት كنبلو نخلينا اقداسነት ناتو جن ኢትዮጵያ نناصنتنا انت خبيراتنا ويكا تقبالነት كم زلو انت غيرات رايو زبل دمسي اقول حلو ስለዚህ ኣብ ኢትዮጵያን ኤርላይንስ ገለመለ እሱታ ተገደስት ኮኑ ኹልያ ተቀንዳ ገዳስ ግን ኢትዮጵያ ሶማሊላንድ ተቀባልነት ከም ናጽነታ ክትቀበላ ክትክል ኣለዋ ስለዚህ ያ ዲል ብሬከር ወይ ካነት ስምምዕ ከም ዘይ ከይት ክትገብሮ ትኽልያ ዝብል ዝኾነ መርገጽ ከም ዘሎ بخال خال اب تويتر بوست خمس جبر زلون
سبيشال ديليجيشن ابي احمد ني سوماليلاند نهرجس خيدهم زنبري انت خوني عبد ودبات كغروز نبر زغبر تحاسيب زنبر كنتات كم زخلكلومن كساب ريكوغنايز يغبركمنا ويتقبلنا زهابكمنا اتخالص ممحن غبرين خلينا كم زبولوم بستفعل من قد تويتر واتساب اكس مالتيو تغيلكم اب اكس بوست غبروا لي فلو غبروني كبلكم يدلي كابو بمقصال اتناي بيزنس كفال جن ايد اليوم مالت ايكونن ويت بيزنس كفالنا تومسي اي قد سنان مالتو ايكونن سلازي ناي بيزنس كفال جن اليوم بحفشا جن سومالي لاند اتا تقبالنا نصنتهم لعلمانهم كم تقدسهم زلا بتدقاقامي قلصلو زخا كم ردو غيرنا ونكون وزن خلينا نوي حامتات كم ناس هاجر كوينو سلو زخدو نسومالي لاند ناي بيزنس ديل داي كونو زقدسهم زلو قندي كم هاجر تقبالنا تكرغبي زياده ما نيوتوبيا كغبروا يخلو دي ما يكونون بعين نيوتوبيا كمية حجي كان رياينا بخلتي قمتات كان رياس لزدلناينا Almayehu, why is Ethiopia doing this, knowing that this could anger Somalia and already has? I mean, given the high risks in the region, given the difficult history that exists between these neighbors, and the fact that it could now spark a conflict next to one of the world's busiest shipping ports. ኢትዮጵያ ስለምንታይ ዝዲል ትገብሮ ዘላ ዝስምምዕ እዚ ክትገብሮ ትሓስብ ዘላ ምክንያቱ ግርጭት ክፈጥር ከም ዝኽእል ፀገም ክፈጥር ከም ዝኽእል እናፈለጠት ከላ ልዕሊ ኩሉ ድማ ኣብታ ቅድሚት ናይ ዛ ኢንተርቪው ያ ትብሎ ኣብቲ ገባሕሪ ዝዓበየ ኣብቲ ገባሕሪ ሶማልያ ኣለዋ ፌደራል መንግስቲ ናይ ሶማልያ ብዝኾነ ይኹን መንገዲ ኣብቲ ገባሕሪ ክህብዎም ይኽእሉ እዮም بسممع مالتي كمزي بحر حيل بحر قالك هزو يكونس عبد بحر نخطكم مس سوماليا سي ويلكم كم زبلون فلوتيو سلمتاي اكسكلوسيفلي ابزاناي سومالي لاند خيدوم شجري فطر لو نزبل حتى كتملس كلا كملسو غلو سمعج Thank you, Heidi. The MOU has upended regional security dynamics, and the most controversial element of the deal is reportedly, I say reportedly because we haven't seen the text of the MOU yet, is its inclusion of a clause for Ethiopian recognition of Somaliland as an independent sovereign state. One has to be so desperate or so short-sighted to include something that's not absolutely necessary in an international treaty. State recognition is a discretionary act. There is no obligation to recognize a new state on the world stage. State recognition is like a single bullet gun, which can be only used once in relation to the entity concerned. Once given, it cannot be taken back. So I don't understand why Ethiopia, in addition to giving a stake in its airlines, wants to be the first state to recognize Somaliland. So, እንታይ ልመሊሱ እዚ ዝግበር ዘሎ ስምምዕ ብመንገዲ ናይ ኢትዮጵያ ይዝርዮ ዘሎ እዚ ኪላ ማለት እዩ ኢትዮጵያ ሲ እንታይ ስለ ዝገደዳያ ወይ እንታይ ፀቕጢ ስለ ዘለዋያ ኪኖቲ ናብ ኢትዮጵያን ኤርላይንስ ብርክት ባዘላ ንሶማሊላንድ ከም ሃገር ንኽትቅበላ ትግደድ ዘላ እዚ ድማ ብድሕሪ መጋረጃ ብዙሕ ፀቕጢ ዘለዎ ደስፕሬት ወይ ድማ ናይ ለኪምካ ጥፋዕ ወይ ከዓ ናይ መወዳእታ ቅላዕ ዝዓይነቱ ካልእ ፖለቲካዊ ፀቕጢ ዘለዎ ሰብ ዝገብሮ ዳኣምበር ንኢትዮጵያ ዝኾነ ይኹን ፋይዳ የብሉን ካልእ ድማ ንሓንቲ ሃገር ሪኮግኒሽን ክትባ ሓንቲ ግዜ ትገብሮ ስጉምቲ ሓደገኛ ንድሕሪት ክትመልሶ ዘይትኽእል እዩ ሪኮግናይዝ ጌርያ ገዲፈየ ክትብላ ይትኽእልኒ ኢኻ ስለዚ ተነቃፊ ፖለቲካዊ ከምኡውን ምስ ካልኦት ሃገራት ብዙሕ ሽግር ክፈጥር ንዝኽእል ኣርእስቲ ስለምንታይ ክገብሮ ዝግደድ ዘሎ እቲ ኣብዪ ኣሕመድ ክሳብ ሕጂ ኣይተረዳእናን ኣለዎ ይብል ኣሎ ከም ኢትዮጵያዊ ስለምንታይ ከምኡ ዝብል ዘሎ ድማ ካብ ሶማሊላንድ 2018 ከምዚ ዓይነት ፀገማት ከየምፅኣ ክገብሮ ስምምዕሲ ናይ ወደብ ኣጠቃቕማስ ገይሩ ነይሩ እዩ እንታይ ፍሉይነት ስለ ዘለዎ እዩ ምናልባት ኣብዚ ኣይገልፀለን ኣብ ካልእ ግዜ ግን ገሊፀልኩም ነይረ ብድሕሪ መጋረጃ ኢማራት ትገብሮ ዘላ ፀቕጢ ከም ዝኾነ እዚ ድማ ንረብሓ ናይ ኢማራት እምበር ኣብ ኣፍደገ ባሕሪ እውን ፍሉይ ነገር ክረክብ ከም ዘይኮነ ወደብ እውን ፍሉይ ክረክብ ከም ዘይኮነ ነቲ ናይ 18% ገይርዎ ዝነበረ እውን ድሒሩ ገንዘብ ስለ ዘየቕረቡ ካብቲ ስምምዕ ኢማራት ከም ዘውፅኣቶም እዩ ዝንገር ስለዚ ነቲ ወደብ ወላ ካብቲ መጀመርያ ኢትዮጵያ ገለመለ ትብል ተነበረት ኣብቲ ስምምዕ ናይቲ ወደብ በርበራ የላን ሕጂ በንፃሩ መን ኣሎ ዓባይ ብሪጣንያ ኣላ ስለዚ ዓባይ ብሪጣንያ مخصب اللوا UAE بعبيو نايت ودب مخصب اللوا دلوا سلازي بتحر مجارجة UAE تصرح زلا مخانو إثيوبيا أبي أحمد دما بقوم تزويرو سلازي خيزلو زجبرو زلمبر ني إثيوبيا ربح كم زيكل نتزوباجن عبي شجرن كلولاون كفتر زغل نتزلو ودما نام زبا أسكوزو زغل كنتات مخانو يوزنجر اسكي بوانكد سوماليا خاخن سوما Harun, the reaction in Mogadishu has been swift and fierce. Somalia sees this as an attack on its sovereignty. You've given us some context earlier, but what are Somalia's worst fears here as far as this pact is concerned? Somalia's fears date back to what the colonial powers did in the Horn of Africa. In 1948, for instance, there was a time when the Italians were in this part of the country, and then there was fighting between the Italians and the British took over in this area of eastern Ethiopia, now Somaliland, and entire Somalia. And at that time, it was the time that the movement to give Africa freedom started. And
So بحفش ناي سوماليلاند ጸገም ድማ ናይ ሶማሊያ ጸገም ድማ ማለት ሶማሊላንድ ወላ እኳ ከም ሓውስናት ዝኾነት ሃገር እንተኸደት ናይ ሶማሊያ ጸገም ኣለዋ እዚ ኩነታት እዚ እንተቐፂሉ ተን ካልኦት ኣውረጃታት ድማ ከምኡ ኢለን ክበታተነን ስለዚ እቲ ሃገር መትሓዚ ክህልዋ ይክእልን እዩ ካልእ ድማ ሶማሊያ እቲ ኢትዮጵያ ትገብሮ ዘላ ኣብዚኣ መድረኽ እዚኣ ንነዊሕ ዓመታት ሶማሊያ ብዝኸፈት ደረጃ ከላ ክትገብሮ ከማን ትኽእል ዝነበረት ክትገብሮ ዘይከኣለት ሎሚ ኣብ ሎሚ ኩነታት ኮይና ትገብሮ ዘላ ነታ ኣብ ፅቡቕ ኣንፈትና መፀት ከላ ትገብሮ ዘላ ዓብይ ፅፍዒት ኣብ ገፃ ኮይኑ ስለ ዝስማዓ ዘሎ ብዙሕ ተቃዋሞ ትገብር ኣላ ስለዚ እቲ ኩነታት ነቲ ዘሎ ናይ ሶማልያ ርቃት ንምብልሻው እምበር ፍሉይ ረብሓን ኢትዮጵያ ዘለዎ ኩነታት እውን ከም ዘይኮነ ዝንገር ዘሎ ስለዚ እዚ ከምዚ ኢሉ ከሎ ብካልኦት ኤክስፐርትስ ከንታይ ይረአ ኣሎ ብፍላይ ብተደጋጋሚ ግብፂ ነዚ ኩነታት እዚ ብንጹር ተዛሪባ ነይራ ግብፂ ካብዚ ኩነታት እዚ እንታይ ተራኸልዋ ኽእል Answer. Egypt's foreign minister, Sameh Shoukry, has said Ethiopia has become a source of instability in the region. How would that add to the already tense relations between the two countries, and is the region poised for further instability? Well, I mean, this particular instance has sort of raised some red herrings, but I think it's also an opportunity for the South region to come together to basically look at broader issues of security and regional cooperation. And part of the regional cooperation would be, for example, considering how Somalia itself would be able to grant Ethiopia So ሓንቲ ካብዚ ጉዳይ እዚ ብቐረባ ትከታተሎ ዘላን ዝለዓለ ኣተኩረይባቶ ዘላ ግብፂ እያ ግብፂ ድማ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናይ ግብፂ ኣብ ዝሓለፈ እዋን ከም ዝበሎ ኢትዮጵያ ሓንቲ ምንጪ ዘይርቃት ኣብዚ ዞባ ቀይሕ ባሕሪ ትኸውን ዘላ ኣብ ቀርኒ ኣፍሪካ ከምኡውን ናብ ቀይሕ ባሕሪ ናይ ቀይሕ ባሕሪ ድማ ብ ስትራቴጂካዊ ኣገዳስነት ኣለዎ ንግብፂ ከምቲ ተጠቃ ስዊስ ካናል ኣገዳስነት ስለ ዘለዎ ነቲ ቁጠባናቶም ንሴኩሪቲናቶም ንኩሉ ምሉ ንዓለም ምሉእ እውን ማለት እዩ ስለዚ ንኢትዮጵያ ብተደጋጋሚ ምስ ናይ ኒል ዘለዎም ጸገም ተጠቒሙ ድዩ ወላ ካልእ ኣብ ኮርነር ወይ ከዓ ኣብ ፀቅዒ ክትዋ ከም ዝደሊ ዘሎን በዚ መንገዲ ድማ ብተደጋጋሚ ኣብ ዝሓለፈ ርኢኩም ነይረ ግብፂ ንኢትዮጵያ ኣብ መንቀራቕሮ ክትዋ ትፅዕር ከም ዘላን ኣብኡ ድማ ዓብ ዓወት ትገብር ከም ዘላን እዚ ከዓ ናይ ቻይና ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣብቲ ሃገር መፅዩ ሙሉእ ደገፍ ምስ ግብፂ ደው ክብል ከም ዝኽእልን ብቢዝነስ ይኹን ብፀጥታ ዓብ ኣገዳስነት ከም ዘላቶ ግብፂ ተዛሪቡ ነይሩ ኣብዛ ንፅልኩም ነይረ ናይ ኣሜሪካ ሚኒስትር ጉዳያት ወፃኢ አንቶኒ ብሊንከን ኣብዘን ዝሓለፈ 3 ወርሒ ጥራይ 4 ግዜ 5 ግዜ ንግብፂ መፅኢሎ ግብፂ ድማ ካብ መጠን ንላዕሊ ኣገዳሲት እያ ንኣሜሪካ ስለዚ ክልተ ሱፐር ፓወርስ ኣብ ቀረባ ከይዶም ነይሮም ትማሊ ድማ ነዚ ጉዳይ እዚ ናብ ዝገደደ ናብ ዝለዓለ ጥርዚ ዝወስድ ድማ New potential for developing these ties, considering that Egypt has joined BRICS. Russia, from the very beginning, has supported this willingness by Egyptian side to become a full-fledged member of this organization. During the Russian presidency in the BRICS this year, we will try everything that we can to make sure that Egypt has become an efficient part of this organization. So, أقدم أبيل أبدا حلفت معالتي جبتي كم بريزنت ناي جبتي مس بريزنت ناي روسيا فلاديمير بوتين بلايف بفيديو تراخيبهم هذا ناي نيكولر بوتا يمرقونيرم أبو زسمعوا زربادما جبتي أكل ناي بريكس نخد كون روسيا ننوع تسرح كم زنبرتن حجد ما كالتيفا زل على ممبر ويكاز عند أكتيف أقداسي أكل ناي بريكس نخد كون كم أبومبر ناي بريكس روسيا سلزلا أمرحنات ناتي زل على بوتا بزقل تفي أكل ناي تخنخد كون كنت سعرينا نابله ملو دقف نجبسي يهبالو سلازي جبسي بجوبوليتيكا بديبلوماسي كمون سلوا مس عبيت حيالان هجرات زل على حيل زلوايا إثيوبيا دما تازع أبيز تخسر زل هجري أبزي سلامنتاي أب كل كنتات ني أبي بقى كتحزا كم زخنت جبس دما بزت جبر زلا نربحنا تايو كابتناي ኢትዮጵያ በቲ ናይ ኒል ዲጋጌራ ብዙሕ ተፈራርሃ ስለ ዝነበረት ካብቲ ስምምዕን 10 ዓመታት ዝኸደ ድማ ወፂያ ኣብዚ ዋን እዚ ካልእ መንገዲ ትህንድስ ኣላ እንታይ እቲ ካልእ መንገዲ ንኢትዮጵያ ኣብዚ ዘላቶ ዓዘቕቲ ንኸይትወፅእ ኣብ ዝለዓለ ሽግር ንኽተእትዋ እዩ ሓደ ካብኡ ዝትሪግዎ ዘለዎም ይኹን ነቶም ሱፐር ፓወርስ ሙሉእ ብምሉእ ኣብ ጎና ከም ዝስለፉ ትገብሮም ኣላ በንጻሩ ድማ ንኢትዮጵያ ኣብዚ ሕጂ ትኸዶ ዘላ ዓንዳሪ መንገዲ ኢትዮጵያ ባዕላት ፈጥሮ ዘላ ጸገሙን እዚ ስቕንተ ትብል እዚ ኣይመፀን ኣብ ዝኸዶ ዘሎ መንገዲ መመሊሱ ነተሃገሩ ብዲፕሎማሲ ካብ ኩሎም ሃገራት ከም ዝንፀል ይገብረሎ ብዙሕ መጠንቀቕታታት ከም ዝወርዶ ዘሎ ሓደ ካብ መርኣያና እዚ ነዚያ መንወዳያ ቻይና ዝወሲዳቶ ዘላ ስጉምቲ ድማ ክንርኢና 200 мероприятий по линии БРИКС. We have planned more than 200 events within BRICS, and we are looking forward to seeing Egypt participating in these events. And of course, we are looking forward to seeing you, Mr. President.
ስለዚ ቭላድሚር ፑቲን ሙሉ በሙሉ ደጋፍ ከም ዘለዎ ቻይና ምስ ግብፂ ብዙሕ ናይ ቢዝነስ ፕሮጀክትስ ነቲ BRI ፕሮጀክት ናታ ናብተን ዓበይቲ ፕሮጀክትስ መሊሳ ክትዕብዮ ምዃና ናይ ቱሪዝም ናይ ካልእ ዓብ ዲልስ ክትገብር ምዃና ገሊፃ ነይራ ኣሜሪካ ድማ ንፀጥታ ኣብቲ ናይ እስራኤልን ጋዛን ዝግበር ዘሎ ልዕሊ ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ግብፂ ኣዝያ ኣገዳሲት ሃገር ምዃና ኣረጋጊፆም ኣለዉ ብመንፅሩ ማይክ ሃመር ንኣቢ ነቶም ዲፕሎማት ናቱ እዚ ዝገብርዎ ዘለዎ ዕግርግር ብፍላይ ብኣፎም ዘግርዕዎ ዘለዉ ከጉድልዎ ከም ዘለዉ ከም ዘጠንቀቖም ከም ውፅኢቱ ድማ ኣማኻሪ ናቱ ርድዋን ሁሴን ካብ ማሓዙትና ሰሚዕና ነቲ ንገብሮ ዝነበርና ዘረባ ከነቋርፆ ወሲና ኣለና ኢሉ ኣብ ትዊተር ከም ፀሓፈ ገሊፀልኩም ነይረ ቻይና ከምኡውን ባንክታት ናይ ዓረብ ንኢትዮጵያ ንትሕተ ቅርፂ ዝወዝዎ ዝነበሩ ገንዘብ ጠጠው ከም ዘበልዎ ሓደ ሚኒስተር ናይ ኢትዮጵያ ገሊፁ ነይሩ ስለዚ ድሮ ናይ ቁጠባ ፀቕጢ ኣብ ልዕሊ እቲ ዝነበሮም ዝለዓለ ፀቕጢ ክወርዶም ከም ዝጀመረ ኣባይ ኣሕመድ ድማ ብእዝን ወዲ እዝኒ ስቕ ኢሉ ከም ዝኸይድ ገይርዎ ዘሎ ኣይ ቲንክ ኣብ ዝቐረባ መዓልትታት እውን ምናልባት ካልእ ዓይነት ቃና ክንሰምዕ ከም ንኽእል እውን ምግንዛብ የድሊ ስለምንታይ እቲ ዓንዳሪ መንገድናቶም ውፅኢት ከም ዘይብሉ ይርዩ ኣለዉ ሓደ ካብቶም ዲፕሎማት ናቱ ግን ስቲል ዕብድብድ ምባል ኣየቋረፀና ኣሎ ግን ንሱ ኣገዳሲ ይኮነን ሕጂ ንሪኦ ኣገዳሲ ብዛዕባ ኤርትራና ዘገድስ ስለ ዝኾነ ሰው ሕጂ እንታይ ክንርኢ ናብዚ ብዛዕባ ናፅነት ናይ ኤርትራ ንኢትዮጵያ ብኸመይ ከም ዝርይዎ እዚ ድማ ብዙሕ ግዜ ኢትዮጵያውያን ኤርትራውያን ከምዚኦም ኢሎም ፅቡቅ ብዛዕባ ና ተተዛረቡ ኣብ ውሽጦም እንታይ ዓይነት ድጉል ሓቂ ወይ ከዓ ድጉል ኩነታት ከም ዘለዎም ንክንፈልጥ ኢና ብዛዕባ ናፅነት ናይ ኤርትራ ዘጋጠመ ዝግበር ዲስካሽን እስከራዩ ምስ ሓደ ቶፕ ዲፕሎማት ናይ ኣሜሪካ ዝነበረ ቲቦር ናጊ ዝበሃል ዝተገበረ ኢንተርቪው እዩ ኣብ ዝለንቀነ ዝወፀ እዩ ነዊሕ ኢንተርቪው ንኤርትራ ዝምልከት ግን እስከስምዑ Ethiopia lost its access to the sea, during the Meles era. The United States was deeply involved, in making a deal with the Eritreans. Even Meles, when he wrote to the then Secretary General of the United Nations, Boutros Boutros-Ghali, to help facilitate the referendum, which led to the secession of Eritrea. The US was also deeply involved in that, in the mediation, in the whole process, and nobody tried to stop, this deal of allowing the whole of Eritrea to secede while Ethiopia, with all, large population becoming landlocked. What is your take on that? Was it a historic mistake, or I'm just asking for your opinion? Obviously, you don't speak for the US government, as you said. What's your take on that? So, እንታይ ዝሓቶ ዘሎ እዚ ኣብ 1991 እቲ ኢትዮጵያ ዝበሃል ሰራዊቱ ፈሪሱ ኤርትራ ህዝባዊ ግንባር ዝመርሖ ህዝባዊ ግንባር ከምኡውን ኣብ ጎኑ ድማ ህወሓት ክልቲኦም TPLF ማለት እዩ ተታሒዞም ኣዲስ ኣበባ ምስ ኣተው ኤርትራ ናፅነታ ድሕሪኡ ረኺባ ማለት እዩ ስለዚ እንታይ ዝብል ዘሎ እዚ ሰራዊቱ ተበታቲኑ እቶም ሓላፍቲ ናይ መንግስቲ ዝነበሩ ድማ ኣብቲ ዋነቲ ኣብ ኤምባሲታት ናይ ሃገር ኣሜሪካ ሾክ ኮይና ኣሽሓት ዝቁፀር ሰራዊት መራሒዩ ገዲፍዎ ንዚምባብዌ ሃዲሙ ዘሎ ፈሓብትን ዝኣተወትሉ ዝነበረት ግዜ ኣሜሪካ ስለምንታይ ዘይተኸላኸለት ኤርትራ ናፅነታ ንኸይትረክብ ኢትዮጵያ ድማ ኣብ ደገ ባሕሪ ንኸይትረክብ እዚ ታሪካዊ ጌጋ ተቆፅሮ መለስ ዜናዊ ድማ ኤርትራ ናፅነታ ንኽትረክብ ብምትብብዑ እዚ ፅቡቅ ዘትረኽቦ ከመይ ትሪኦ ዋላ እኳ ርእይቶኻ ንመንግስቲ ኣሜሪካ ዘይውክል እንተኾነ ንስኻ ከመይ ትጥምቶና በለይ ዝዛረበ ዘሎ ንስማዕ የስከ ትመልሲ ናይቲ ኣሜሪካዊ ዲፕሎማት I mean, even if I spoke for the U.S. government, you're going back, I think, to the Clinton administration. And, from the U.S. point of view at that time, thank God that Mengistu was gone. And, replacing Mengistu, you had these two leaders, very charismatic leaders, one leading the Eritrean. መጀመርያ እቲ ጌጋ ኣብዚ ዝጅምር ኣሜሪካ ወላ ንድሕሪ ተመሊስና ናይ ክሊንተን ኢራ እንትኾነ ንዛረበ ዘለና ኣሜሪካ ኣብቲ ዋነቲ መንግስቱ ሃይለማርያም ብምውዳቑሲ ታንክስ ጋድ ኣምላኽ መስገን መንግስቱ ወዲቕልና ሓሶት ክወድቕ ኣይደልዩን እዮም ነይሮም ተንጆምኒ ኣለኹም እዚ ገለ ካብቲ ሓሶት እዚ መንግስቱ ከይወደቐ ከሎ ካልእ መንገዲ ክገቡ እዮም ዝደልዩ ነይሮም ንመንግስቱ ወላ ምስ ጎርባቾቭ ነሽዑ ዝነበረ ናይ ሕብረት ሶቪየት እናተራኸቡ መንግስቱ ንኸይወድቕ ክግበር ዝግብኦ ነገራት ይዛረቡ ነይሮም ስለዚ ብኻልእ ኣዘራርባ ንኢትዮጵያ ብሓይሊ ናይ ህዝባዊ ግንባርን ከምኡ ናይ ህወሓትን መፂኦም ስለ ዝኣለይዎ እምበር እቲ መንግስቲ ናይ መንግስቱ ሃይለማርያም ክንዲ ምንታይ ይፀልዎ ነይሮም ክእለ እሞ ብኤርትራን ብገለን ክትካዕ ደልዩ ነይሮም ማለት ኣይኮኑን እዚ ግን ንመልሓስካ ንምፅብባቕ ዝግበር ዘሎ እዩ ካብቲ ዝብሎ ዘሎ ድማ ዝገረደ ሕጂ ስሙ Liberation Forces, the other one leading the TPLF at the time, and it was obvious that there was only going to be room for one person to lead Ethiopia, and if
At the time, if Ethiopia was in favor of Eritrean secession, and Eritrea certainly was in favor of Eritrean secession, that had nothing to do with U.S. interests. U.S. interests were to stabilize and have a peaceful, stable Horn of Africa, and good riddance, Mengistu. Go to Zimbabwe and enjoy your chicken farm. But but aside from that, it was up to the sovereignty of the two nations to make whatever deal they wanted to make. The reason why I raised this question is so እንታይ ዝብል ዘሎ ብሓፈሻ ናይ ኣሜሪካ ረብሓ ኣብትዋነቲ መንግስቱ ተኣልዩ ተን ሃገራት ድማ ኣብ ቀርኒ ኣፍሪካ ድማ ርግኣት ንክህሉ ርግእ ዝኾነ ቀርኒ ኣፍሪካ ንክህሉ እዩ ነይሩ ናይ ኣሜሪካ ኢንተረስት ይብል ኣሎ እዚ ግን ትክክለኛ ሓበሬታ ኣይኮነን ናይ ኣሜሪካ ኢንተረስት ካብ 45 ኣብቲ ግዜ ናይ ሩዝቨልት ዝነበረ ግዜ ኢትዮጵያ ናጽነታ ክትረክብ ከላ ቅድሚ ናጽነታ ካብ ዓዲ እንግሊዝ ምርካባ ኦልሬዲ ኣሜሪካ ዓባይ ኢትዮጵያ ትበሃል ኣብቲ ዞባ ክትህሉ መሳርሒ ናይ ኣሜሪካ ንክትከውን እዩ ነይሩ እቲ ዲዛይን ስለዚ እዚ ዝብሎ ዘሎ ኢትዮጵያ ኩሉ ግዜ ኣገዳስነት ዘለዋ እያ ነይራ ናይ ቀርኒ ኣፍሪካ ኣገዳስነት ብመንገዲ ኢትዮጵያ እዮም ዝጥምትዎ ነይሮም ንኤርትራ ድማ ኣካል ናይ ኢትዮጵያ ገይሮም እዮም ዝርእይዋ ነይሮም ስለዚ ኤርትራ ብቕልጽማ ናጽነታ ስለ ዝረኸበት ክገብርዎ ዝኽእሉ ስለ ዘይነበሮም ኣካል ናይ ትሽዑ ዝነበረ ዲፕሎማት ሄርማን ዘምፅልኩም ነይራ ኣብ ካልእ ግዜ ስለዚ ሃንደበት ይኮይንዎም ካብ ኮነ ግን ዝግበር ስለ ዘይነበረ ንኤርትራ እውን ጠጠው ከብልዋ ስለ ዘይክእሉ ዝነበሩ ኤርትራ ድማ ኣብቲ ዋንቲ እናሸምገሉ እውን እንትኾኑ እንታይ ይብልዎ ነይሮም ናጽነትኩም ቀልጢፍኩም ንኽትረኽቡ ኢትዮጵያ ክትፍርመልኩም እንዶ ግደፉ ገለገለ ይብሎም ነይሮም ኖ ከምኡ ዝበሃል የለን እዚኦም ኢትዮጵያ ዋላ ከምሳና ዝሰርሑ እንትኾኑ ፅባሕ ንጎ ክተልሙና ከም ዝኽእሉ ስለንፈልጥ በታ ትክክለኛ ናይ ዩኤን መንገዲ ግን ዝወሰደ ግዜ ይውሰድ ብኡ ከይድና ናጽነትና ክንወስድና ዝብል ቪድዮ ፕሬዚደንት ኢሳያስ ኮሚል ክዛረብ ከሎ ኣምፅልኩም ነይረ ክንምንታይ ንሰብ ከተልሉ ከደናግሩ ንነዊሕ ዓመታት ፅዒሮም ውፅኢት ከም ዘይብሉ ኣሜሪካ ንረብሓ ናይ ኤርትራ ቀደም ሓሲባ ይትፈልጥን እያ ኣብዚ ቀረባ ዓመታት እውን ሓሲባ ይትፈልጥን እያ ስለዚ ክንምንታይ ሓልዮት ናይ ኤርትራ ዘለዎም ኮይኖም ይቐርቡ እዚ ሓሶት ምዃኑ እቲ ዝገድድ ግን ሕጂ ስምዕዎ ዝብሎ is because of the fact that I was a student myself opposed to the arrangement. I was a student at the Addis Ababa University. We argued that Meles was a leader of a transitional government. He was not even elected, and that transitional government did not have a mandate to make a decision on the sovereignty and territorial integrity of the nation, because that's a big decision. At least there should have been a deal, according to many during that time. There was an argument and the contention that there should have been an outlet to the sea for Ethiopia, because in the long term, this would have. So እንታይ ዝብል ዘሎ ኣብቲ ግዜ ታነ ተምሃራይ ነይረ መለስ ድማ ንኢትዮጵያ ወኪሉ ዓብ ስምምዕ ክገብር ኣይፍቀዶን ነይሩ ዘይርዶም ሰባት ዚኣቱ ባህል እዚ ክርዶም ኣይርዶም ንኳ ይብል ግን ትዕቢት ይኸም ዘብሎም በፍንጫኻ ተሃሪምካ ኢኻ እኮ ኣዲስ ኣበባ ኣትዩ ነይሩ ቃልሲ እዚ ብዛዕባ ናጽነትን ልኡላውነትን ትዛረበሉ ምክንያት የብልካ ኣብ ውግእ እንተተሳዒርካ እቲ ዝሰዓረ ይሕጊ ዘውፅእ ሕጊ ናይ ውግእ ኣሎ እዚ ኣብ ግንባር ተዋጊካ እንተ ተሳዒርካ ንኤርትራ እኮ ብዲፕሎማሲ ክትብዋ እንተትኽእሉ ነርኩም ከ30 ዓመት ዘቃልስ ኣይነበረን ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ኣብ ኣፍንጮኦም ደው ስለ ዝበለ ክገብርዎ ዝኽእሉ ስለ ዘይነበሮም ዘጋጠመ ኩነታት እዩ ስለዚ ኣብቲ ኩነታት እቲ ኮይንካ ኢትዮጵያ መለስ ዝገብሮ መለሱን ፈቲኮ ኣይኮነን መለስ ኣዲስ ኣበባ ንኢትዮጵያ ንኸመሓድር ዕድል ብምርካቡ ንሱን ጨፍራናቱን ወይ ካቶም መራሕቲ ምስ ዝነበሩ እንቶም ዝተቃለሱን ኢትዮጵያ ተኣኽሎም እያ ነይራ ብዛዕባ ኤርትራ ክጥምቱ ይክእሉን እዮም ነይሮም ናይ ባሕርን ናይ ካልእን ድሒሩ እዩ ክመፅኦም ዝኽእል መራብቲ ኣብ ገቦታት ናይ ትግራይ ነርካ ንኣዲስ ኣበባ ንኢትዮጵያ ከተመሓድር ናኻልካ ከለ ዕድል ተዋሂብካ ንባሕር ናይ ኤርትራኻ ከድየኒ እሞ ከዓ ንኣዲስ ኣበባ ንኽትኣቱ ዝሓገዘካ ግንባር እንተሎ ኮይኑ መነነዊሕ እዋን ብሓደ ዝተቃለስካ ዕላማ ድማ ኤርትራ ናጽነት ትቃለስ ከም ዘላ ትፈልጥ ኮይንካ ኣብ ከምዚ ኩነታት ክኣቱ ይክእሉን እዮም እዚኦም ሓለምቲ ግን ኩሉ ግዜ ኣብ ሪያሊቲ ስለ ዘይነብሩ እቲ ኩንነትካ ስለ ዘይርዶም ፅንሂልና ክንሪኦ ኢና ብኸመይ እቲ ናጽነት ናይ ኤርትራ መፅዩ ምናልባት እስከ ገለ ካብቶም ተጋደልቲ ዝመፀ ቪድዮ ንስማ become a stalemate. Do you like to watch them? Yeah, we see them all the time. So what? We see them. And we don't care until the final time that we'll be ready to hit them. And we know we are going to hit them very hard. And you think that a Kalashnikov, a few grenades, and your determination is enough to overcome the obstacles? ብዛዕባ እቲ ኣብ ገድሊ ዝነበረ ኣብ ሰውራ ዝነበረ ናይ ህዝባዊ ግንባር መን ምዃኑ ምናልባት ትፈልጥዎ ካብ ተጋደልቲ ናይ ህዝባዊ ግንባር እዩ ምናልባት ትፈልጥዎ ፀሓፉልና ፕሊስ እንታይ ኢሉ እዩ ዝሓቶ ዘሎ ብከላሽንኮቭ ከላሽን ሒዝኩምሲ ምስ ታንክታቶምን ምስ መዳፍዓቶምን ምስ ነፈርቲ ኩናቶምን ዘለው ክትቃለሱ ሓቦናትኩምን ሞራልናትኩምን ይኽእል ድዩ ይብሎ ኣሎ እሱ ድማ ናርኣና በሊና ንብሎም ሕጂ ዝብላ ዘረባ ግን ታቐ እንዲ ተገድስ እያ ስምዑ Russian equipment, the tanks, the artillery. It's the will of the man that fights such kind of wars. It's not really the sophistication of the weapons.
In Eritrea, the armor is for show. Russia of there. تايلو وق دليت ناي سبي زواجا حتى يكونن زواجا حتى يدل مالتي يكونن جن دليت زي بلو سراويت مس دليت زلوا زك أصل بحق زلوا سراويت تقدموا حنت خجبراي كل نيو النابلة يزقل زلوا ولا بتحل كلوسي تبلحناتهم تازر أربعاتهم ولا تإنجليشناتهم تعميز جرمن نعي حقنا مزراب حواتنا آياتنا سلو زخون زي كونسي بقعاتهم أبدي شابا كوفيلهم بادلان كراباتان حزم كم زغزار باي كلون يملومي it's just amazing ساكندي بالحني روم تا كايداناتهم تحساسباناتهم it's just amazing over the past few months. These Soviet tanks, some with less than 50 miles on the clock, are now passing. كم زعينا التاريخ زلكا جقنا زلكا نز تاريخ زب قناصب سبسي ناي بحكي I don't know جقنا زي ردو سب تراي كبلو زغلانه ناي ارترا تاريخ مدرخو حليو ابي ارترا ترا دي كونس ناي افريكا ملو منالبات ناي عالم ملو تديبلنا بافريكا ملو كبر زوهابو جقنا تيقاول እዚ ታሪክ እዚ ምናልባት ኤርትራ ርጉነት ስለ ዘይረኸበት ብቁጠባ ላዕሊ ስለ ዘይመፀት እምበር it's a unique history ናይ ብዙሓት ታሪክ ናይ ሃገራት ንሰምዒና ብየማን ወይ ብፀጋም ይሕገዙ እዮም ናይ ኤርትራ ሰውራ ግን ፍሉይ ሰውራ እዩ ብድሌት ናይ ህዝቢ ብፃዕሪ ናይ ህዝቢ ኣንፃር ኩሎም ሓያላት ንነዊሕ ዓመታት ሃገራት ኣፍሪካ 5 ዓመት 6 ዓመት 3 ዓመት 10 ገለ ዓመት ተቃሊሰን ናፅነተን ረኺበን 30 ዓመት ተቃሊሱ ናፅነት ዝረኸበ ህዝቢና ንዛረብ ዘለና so it's just amazing ከመይ ዓይነት ታሪክ ኣለና ነዚ መንእሰይ እዚ ዘቆናፅብ ድማ ጅግና ዘቆናፅብ ጅግና ክፈጥር ኣይክእልኒ እዩ ታሪክ ዘቆናፅብ ታሪክ ክሰርሕ ኣይክእልኒ እዩ ስለዚ ጀጋኑናን ታሪክናን ከነክብር ክንክእል ኣለና ክንቅፅል ኢና just it touches you to ولا تسنة بابا سرحت مستكونة هاد زخيد بعل ودخول زرفوا زنبرو really حزبا جنبار a phenomenal زخونة organization نيرو تي أجابنا نايتك عالسي من البعض 3 عام سلز جبره تمكروس سلز جبوري خاخت بالتخلجن بخلو أمرات عاوز زخونة سنة بابا وكايداناتو نت تاريخ أسرارحن السنة نداناتون كلا عينتيو تهان جزين ترغيبنا خم الله سينا بس كنزينا ودايو obviously created a problem and it created the predicted problem. That was actually the argument that many used to put forward. Yeah, thank God for students, but as well as I do, they have their heads in the cloud. They see the ideal world, and I can't put myself in Melis's shoes. I can just imagine that they had just marched into Addis Ababa. The country was an absolute mess. They had just gotten rid of Mengistu. Their immediate task was to stabilize. So بحفش كمت زبلنايو بزح نيتوبياويان بتعمي زفكر سب سلزخونه نا إثيوبيا فيفرنا قبلها بقدميت ورنتخونه سوماليا طفاش حجريا سومالي لاندنا نتاخ تركب علوها إثيوبيا جراتو زلا ديل دما قالك هبتم عبي تعقي عز قبر الله زلو إثيوبيا بسومالي لاند كترك أفدق بحر تركب حيل بحر كتهنس علوها زقب هاجري نابلي زتاكعن زد داخرن زلو دبلوماتيو زحت أفريقيا عندما سخا أمريكاوي خا قدانا أفريقيا كسا كندزي زوكو ما تعكازولو انتي رب حصل زلكاي بمبال تدقاقامي أزيو ترير زخوني نغفيتا إذن صرفتات
كزنبولي يزري اب تويتر سلازي جن إذا خمسة تكونتات نزي يمثل قدامنا بحري زملكت إثيوبياويان مهورات كزاربوس كنسمع كابز فليز بلا مالتي ወደብ ጉዳይ ወደብን በተመለከተ ኢትዮጵያ ወደብ ከ1952 ነው ይመስለኛል ኤርትራ በተባበሩት መንግስታት ድርጅት ውሳኔ መሰረት ኤርትራ ከኢትዮጵያ ጋር በተቀላቀለች ጊዜ ነው ወደብ ያገኘችው ከዛ በፊት ወደብ አልነበራትም ምናልባት አክሱም ከዛ በፊት ወደብ አልነበራትም ኢትዮጵያ ከ52 እስከ 91 ለ40 ዓመት ጊዜ ወደብ ነበራት ማለትም የኮስታል ስቴት ሆና ውሃው ዳርቻ ያለች መንግስት ሆና ኤርትራ በፌደሬሽን ስለተቀላቀለች دكتور يزي زارب زلو I think إثيوبياويان نالبات كحكويم زينو تكحكويم سلمتاي حق يزارب سلو زلو حق مزراب بتهجر حتى سلو زخونة so إثيوبيا ودب هاللي واي فلتني من نالبات قد ما شحات عمتات نيروا خون خلي ودب هاللي واي فلتني تونكو ودب زهلوا ني إرترا بزيد ليتا بحيلي نرب حيلو مش إثيوبيا فدريت مزجبروا كاب 50 كلتن كسب 9 حدا زنا برا جزيت رايو أفتق بحر نير وامبر أفتق بحر نير واي فلتنيو زي تحكر ما مخنياتو مودرن هيسترنا هجرات ناي كلن هجرات كاب شن شعتميتنا بيليز جمر ناي مبزحتن هجرات إثيوبيا زبها هجر ونبعلو أفشن شمنتميتن تسعان أبيلو زقاميو ملليك عدي سابا مدبرو مزجبره زقام هجريو إثيوبيا زلو من مودرن إثيوبيا زبهال مستنساتهم 3 شع زبلو تنصواي 3 شع زجبر هجر أيقونن زين ريازلنا كم هجر زي قومه حدا ببوغنو كبتنوز دل زل هجر 3 شع عمز جبر يكونن مودرن إثيوبيا مس مودرن إيرترا حد عين تمساسل أقاو ما زلويو بشن شمنتميتن 9 طليان إيرترا كم هجر ديكلير كجبر خلو ملليك دما أدي سابا حيز إثيوبيا نزا مودرن إثيوبيا قيموا سلازي أب تمساسل جزيم قيمن أبز مودرن جزينا تنترينا دما أتن 4 عامات كاب 50 كلتن كسب 9 حدا نتاف دقة بحرج تتقملو نشتراي ودب نيرواي فلتن إثيوبيا نبله أنتي دقيفو يسمعوا مالو سيجم تحكي حسبنا مصوا የኢትዮጵያ ወደቦች ነበሩ ከዛ በኋላ ግን ጦርነት ከተደረገ በኋላ ወደቡን ኢትዮጵያ አጣች ምክንያቱም ኤርትራ ነፃ አገር ሆነች አሁን ይሄ ኤርትራ ከኢትዮጵያ ጋር በነበረችበት ጊዜ እውነት ወራሪዎች አሰብ ይመጣሉ ምጽዋ ይመጣሉ ይመጣሉ ግን መሰረታዊ የሆነ የኢትዮጵያ አካል በነበረችበት ጊዜ ወደብ አልነበራትም እንደ ኢትዮጵያ አልነበራትም መቼ ነው የነበራት ኢትዮጵያ ማሳዋና አሰብ ከማን ጋር ነበር ለዘመናት ኤርትራ ጋር ከተቀላቀለች በኋላ ካልሆነ በስተቀር ኤርትራና ከዛ በፊት የጣሊያን ነበር ከዛ በፊት የቱርክ ኦቶማን ነበር ለ400 500 ዓመት አልነበራትም የት ነው የነበራት አልነበረም ከዛ በፊት كسمعوا زي دليو أبا ناتو قماص كام اسمع مالتي زي تحكد ما إيرترا نسلست 100 عامات كتجزا خلا مبزحتم تم جزات حيلتات جكات اليان قدم يوز نبر بمو لما بفتك بحريهم كفز ولا نيرو أب حسب كات ناي راحيتا سلطاني نيرو كاو من البطليان كاوي تخاريم بويا ماتيوم يزبال بحفشاجن أفتك بحري مبزحتم تم جزات حيلتات نتافتك بحري قاصر ونيرو إثيوبيا دما نالباتي تقوم نيرم بجبتي تقوم زنبري نجاريو ني إيرترا أفتك بحرجن ونيناتون تقصاصيراتون يتفلتنا نيرا زيت تاريخ اتمنى سيدما نزيك فل زلو نتتصنصواي نا إثيوبيا أيكونك سمع زلو نسمعيه this is very very true በመሐከል ባህረ ነጋሽ የነጋሽ የሚባለው ያስተዳድር ነበር አልነበራትም ይሄንን ማወቅ ነው ያለባቸው ኢትዮጵያ ህዝቦች አልነበራትም ትግል ግን ከመዲቨል ጊዜ ጀምሮ የወደብ ባለቤት ለመሆን ወይም access to the sea የሚለው ታሪክ አለው ራሱን የቻለ ሰፊ ታሪክ አለው እሱ ይሄንን ለማግኘት በጣም ትግል ነበራት በአፄ ኃይለ ሥላሴ ጊዜ ጅቡቲ የኛ ናት የሚል ነበር ጅቡቲ ነፃ ከመውጣቷ በፊት የኛ ናት ጅቡቲ የኛ ናት የሚል ያንን ለማግኘት ትግል ነበረ የራሷ ግን አልነበራትም ከዛ So زيتي حكي من البات أبكال جزء أسفيه نتناتر إنترفيو كم سالكم كفتني بحفشاجن زبز حزبي زقبلو حكي زي مسل أفتك بحرنا إيرترا نا إثيوبيا كوينو كم زي فلت ويتتوكي مملون كم زي فلتو كم ناتم وانا نت كوينو كم زي فلت أنت زخون نيرو مليلي كون أنت خونت مودرن إثيوبيا زقومه كينو مرب زلون عاقم صور ويلك فرم كلو ناتو أنت زخون نيرو أتول دابل ممر ول دابل دماريا ميلوميم حجرون دزقون نيرو متواجع له نيرو مودق له نيرو
ናይ ዓድዋ ድል ኢሎም ኣብ ዓድዋ ዓሪዶም ዝተኸላኸሉ ኪኑ መቐፀለ ነይሩ ኪኑ ውሰድዎ ኢሉ ስለዚ ብዙሕ ታሪኻዊ ሰነድ ኣሎ ንዑ ዓቢጦም ክኸዱ ስለ ዝፍትኑ ዳ እምበር I really want to tell the people of Somalia and the leadership here. The government of Kenya supports President Hassan Sheikh. We are fully behind the government of President Hassan Sheikh. And we have specific reasons. President Hassan Sheikh, for the first time, has shown both in action and in deed that he's committed to the security. So comes to Triwaza Lomna Kenya, Cabinet Secretary Ministry of Defense of Kenya, Minister of Defense way Makalkhaliu, Ab Halafe Ab Somalia Khidu, Muludo Gafni Somalia comes Zubun, Abgon Somalia comes Omun, Kenya, Bistafala Mangadi, is the Matazala delegation atom, up to again, the Gaf diplomacy of the Gaf, Kenya, Miss Somalia Mohanu, Kalot Abalat Parliament by Tony Kenya, and Tatagami, and I Somalia Kunatat comes the Gufu, Sigalis Habreta, Kanritsanina Salazi, Abiy Ahmed, Tarkiro comes alone, Amankara Rosolo Maraha comes on and Murda Yedilim. Abiy, Yabunar ጌታቸው ረዳ አብዛዕባ አብይ አሕመድ ኣብዝዋን እዚ እናማረረ ዝዛረበሉ ኩነታት እዩ ካብ መንግስቱ ሃይለ ማርያም እቲ ዝኸፈ መራሒ አብይ አሕመድ ምዃኑ መንግስቱ ሃይለ ማርያም እንተሓመቐ ነቲ ወተሃደራዊ ኣካይዳ ዝኸዶ ዝነበረ ክሕግዞ ዝኽእል ትካላትን ድርጅታትን ወይ ከዓ ፋብሪካታትን እናኸፈተ ወላ እኳ ጥይት ዝሰርሕ ገለ ዝገብር እንተነበረ እቲ ዝገብሮ ዝነበረ ነቲ ዝኸዶ ዘሎ መንገዲ ክሕግዞ ዝኽእል ትካላት ይሃንፅ ነይሩ እዩ እዚ ሕጂ ዘሎ ሰብ ግን بفصم تصفى زي بلو مراح مخاني يزقلت كل بيزنس ناي تعدي كل تي ابغزيا هي وداغن ملسن كالوتن زتهانص بمولو نعشيتو متاخوسي درونن كالن زغزو زلو حدغنيا نطفات ناي تهجر زعلمي يبل زبلو زلو زدما مز حدش لنقنز وصد فيديو إد حماق الصراحة كايو قدمي خالفي دصان حق خمس بحال cannot accept Fatima as Eritrean territory, as doing so would compel Ethiopia to recognize that it was the aggressor when entering Badima. زتري وزلهم مستير كاب بسليو خزوة حبريتا ناي أمريكا إمباسي فيكي تبهال سبيا charge of the affairs أبدي سابات زنبرت ينتهت الزهر زلا إثيوبيا نتوعلنا الجيرس توهب بيين كتقبلي تخلنيها سلامتها تبين بعد ما نيرترا خم تخوني غير زلو ندحر بعد ما نيرترا خوينا توهب دلالمو بعد ما نيرترا ندحر خوينا وق ما بقسد ما بعد ما ندحر خوينو كل تي وقز جمرت إثيوبيا مخانا كتفلاتيا كل تتصقم دما ما بقس الساسل زخنت تتصقم ناب إثيوبيا كتقلد سلازي تي بيين نايتي كوميشن نايدوب كتقبلي بلان النابلت during the 1998 hostilities. She goes on to quote Joseph Lagwalia, the head of the UN peacekeeping mission in Eritrea and Ethiopia. Prime Minister Meles has told him that Ethiopia's strategy was to isolate Eritrea and wait for it to implode economically. So, Khalid Manezi, Joseph Lagwalia, the ናይ UN ዝበሃል ዝነበረ ሓላፊ ዝነበረ ኣብ ኤርትራ እዩ ስለዚ ንዑ እንታይ ዝብሎ ዘሎ ፕራይም ሚኒስተር መለስ እንታይ ኢሉ ነጊርዎ ስትራቴጂ ናይ ኢትዮጵያ እንታይ ምዃኑ ብንጹር እዚ ኬብል ዝወፅእ ኣብ ዊኪሊክ ዝወፅእ ሓበሬታ እዚ እንታይ ዝብል ዘሎ ናይ ኢትዮጵያ ስትራቴጂ ምስ ኣሜሪካ ኮይና ምስ ካልኦት ሓይልታት ብተደጋጋሚ እውን ኣብዚ ምፅልኩም ነይረ ንኢትዮጵያ ንኤርትራ ኣይዞሌት ክገብርዋ ኣነፂሎም ክሳብ ብቁጠባ ርምስ ኢላ ኢዳ ትህብ ድማ ክቕፅልዎ ምዃኖም እዚ ምዃኑ ስትራቴጂ ናቱ ነዚ ናይ ዩኤን ሓላፊ ዝነበረ ኣብቲ ግዜቲ ከኤርትራን ከሌላው አገር ለመለየት በሳንክሽንም ይሁን ዋትኤቨር በሚደረጉ ነገሮች ኤርትራ ተነጥላ እንድትታይ ያደረገ ያለው ቲፒኤልኤፍ ከአካባቢው ማህበረሰብ እንዲነጠል የተለያዩ ማዕቀቦች በላዩ ላይ እንዲጫኑበት ለማድረግ ነው። የመጀመሪያው በኢጋድ ደረጃ፣ ቀጥሎ በአፍሪካ አንድነት ደረጃ፣ ቀጥሎ በተባበሩት መንግስታት ደረጃ በሶስቱ ምርከኖች ሰፊ ስራ ተሰርቷል። ከምትሪዎ ዘለኹም ንኤርትራ ንምንጻል እቲ ስትራቴጂ እንታይ ከም ዝነበረ ካብ ኣፎም ክንሰምዖ ክንክላለና እዚ ድማ እቲ ታሪክ and an open secret that we're doing the bidding for Ethiopia. It's like our foreign policy has been hijacked as far as the region is concerned by the very next day.
Huddleston sent another cable regarding a UN Security Council resolution that promoted peaceful demarcation of the border, revealing the US support for Ethiopia's strategy against Eritrea. I assured him that the US was pressing hard to delay the resolution or modify it. In 2010, another American chargé d'affaires in Ethiopia, John Yates, explained that Ethiopia was specifically targeting Eritrean refugees. While it is commendable that the GOE continues to be willing to host refugees, the GOE, particularly ARRA, has strong political and financial reasons for doing this. State of the Affairs بحال Charge of the Affairs in America for Africa Affairs حلاف قوين استمرته زوجة زول حق دمازيو ኢትዮጵያ ወላ ኳን ስደተኛታት ትገብሮ ዝነበረት ኤርትራውያን ስደተኛታት ሰርሖ እንተነበረት ዓብ ፖለቲካዊ ድርኺት ከም ዝነበሩ ዝድማ ንኤርትራ ከምታ ስትራቴጂክ ቅድሚ ዝራናያ ዘቆይቁና ከነውጾለና ብቁጠባ ከነልምሳለና ሰባ ከም ዝሃድም ክንገብራለና ዝብል ዕላማ ከም ዝነበረ እዚ እውን ካልእ መረጋገፂ ሓበሬታ ካብቶም ናይ ኣሜሪካ ፖለቲከኛታት ዝወፅ ሓበሬታ ስለዚ ክሳዕ ክንደይ አንጻር ኤርትራ ተሃንዲሱ ንኤርትራ ንምልማስ ዘይፈተንዎ ከም ዘየለ ብኩሉ መንገዲ ከም ዝፈተንዋ ነዛ ሃገር እዚያ كبرهالنا كخلاله again and again حماق زجبرك حليفي تسأن حكا غميخا زي بزحنا زار مدفع تخايدي باي ذا واي تجاي بتبي إلى فلا حلف 3 عامات خذ تزار مدفع إلى ملوقعوا اللون نياتومي تعصوا إلى ملوقعوا اللون خزينا نفلت لنا لكس لإيرتراون ل3 عامات عاتيهم وهم إسرائيل قال عامات تعصوا تجب تكون غيرهم وهم مثلنا أوروبا هجرات دين أمريكا هجرات بمكررة تبي إلى في إيرترا تعصوا تكون غير واي عطوا إلى ملواقع له وسام صرح وسيراب كاليو هقدف وي بوليسي يغير وهقدف كغير كخل له نفس وكف مدرس ناتو قرصنا فتره واقع فيلونا نيو ببترا ببرس كتصبا صباي بوين حساب كورارب رما له تاريخ يغدو ولا يغدو هقري Damas y caballeros. غابركنن غابركمن. Are you ready to start the 2024 cycling season? ሓደ ነገር ክበርሃልና ዘሎ ኤርትራ ክንደምንታይ መሰናኽልን ዓቐበትን ይበዝሓ ንቅድሚት መኻዳ ኣይተቋርፅን እያ ሓደ ካብቲ ተስፋ ዝበካ ድማ እዚ ዓይነት መንፈስ እዩ ኣብ ልዕሊ ኤርትራ ተሃንዲሱ ዝነበረ ናይ 30 ዓመት መሪር ቃልሲ እህሊፉ ከምኡ ዓይነት ኣብ ኣፍሪካ ዘይተራየ ጭቆና ግህሰት ን80ታት ዓመት ዝቐፀለ ካብ 41 ካብ 1941 ክሳብ ዛ መዓልቲ እዚያ ዝሃገር እዚያ ብዝተፈላለዩ ሓይልታት ዝተፈላለየ ፀገም ኣብ ልዕሊያ ተሃንዲሱ ህዝቢ ግን for some reason كل جزء بزن تعبطه بزي وت بزن تسقط كها بزي أن معبله يقتل له كم قتل تانا تدمع إذن بينيام زجبر زلوا لو مي بينيام نزا فيديو زجبر الله زلوا معرتي قدام ما يكونوا فولاتات تعويت له سنهل لكن رينا كم بينيام فلي خازير ري عب عود جن نايز من السي حونا نخلنا دمع بفلاين دجزلنا أزيا قداس زخنة مستر أحلن السجد عمر استبهله إريتريان أمريكان أب أمريكا توليدو زعابيه ودي سدتنياتات ناب هاجرو خيدو زجبرو زلو I think أب شابايت وريداني رزع بريتازي زمان سيزي نبى حكي كاب أمريكا نير تراسل استمل سطرة يكونن نتي أجدا سنة ناتو نبى حكي زمست سخون زانتا زلويو كيتكم كتم بوا ريكمندي قبرلكم أب شابايت الله تكون تستور ناتا أب نيو توليدو زعابيه ترى كونس الزيب اللي من البات نيرتراك خيد موسانو تراي كمان كم عبي كبرك وهابز قبع من سيو بتعمل سمارت انتليجنت نيرترا دما هذا عبي اساتيو ويكا هذا عبي صقايو كبلا يخل اب امريكا توليد عبيو درجات مرتك تريا خلاها كابنس انه تبلح كم زنبر في تاريخ هيوت تريو تمرتي قدم ادميوز وداينيرو لذي ود 14 عامات كله نتناي سكندري تمرت وديو نخلت عامات كولج نخياتو كصبس لزنبرو كم صبته غيرو مالتي لذي إيرتراوي جينيس ينا نزارب زلنا كم زي جينيس مهلاو أب ناسا يسرح مهلاو أب تسلا مسرح مهلاو nothing special مع الجينيسات أب أمريكان أب كارلوس كامباين تاتي صرحو نايزمان سيزي زي حقو سنة نجارجن بلح كنسو
ናብ ሃገሩ ኸይዱ ምስ ኩሉ ዘለዎ ተጻቦታት ናይቲ ሃገር ኣብ ሃገሩ ኸይዱ ከበርክት ዝኻለ መንእሰይ ብምዃኑ so he's just amazing ለኩሉ ድማ መሰታይ እውን ስለ ዝኾነ ዝያዳ ደስ ይብለኒ ታሪኽናቱ ክሰምዖ ከለኹ ኣብ ውሽጢ ሓፂር ዓመታት PhD ከም ናይ ሶሪ መንዕቃት ከይመስለኩም ከም ናይ ኢትዮጵያ ዶክተሬት ኣይኮነ ሪል PhD ዘለዎ እዩ ብምንታይ ከ بقليل كترخ بزيت خل عينت فيلد تات بويو PhD زلوا ولا تستورنات كتم ببخلغا امونغو استفل عليه حقافات بموصا متاو زلوا يزخا انا نتنات بايوغراف كنبب كلو حنت نغير ترديني ترولي جينيوس مخانو حدا جينيوس سب لك تمرت سديلو بتمرت بتا ديسيبليناتو عمد دحر عمدنا خدي يكونن زخيدا مونغو غاب هلو نافتي خيد نافتي زللي وصياتو بحرن ايتم بزح غزينا جينيوس ستوري كتنبب كلانا يبل البرت اينشتاين دينا كالوت كتنبب كلا بزح غزي حلاف زلو غعزي زلو ناتو دما ترولي ابزي كونتات زي ترييغا سلازي بتوين بتي دحر خندي مبقلناتو سدرو كاب قارورا كم دما كاب غرمايكا كاب كباب تسني بمخان دما مسكرت متحد مزاي بزح غزي كم زعينا دي تسمعلو حبرتسب مخان دما زياده دس يبلني نعي مالتيو سوري من البات بيرسونال لايتو سدو انا وت سني وي ود قارورا يكون كون كابت متحتنا ايرترا بزح غزي بتمغزاتي ندحريت كم زغوتات استغبره فلاينا ايثيوبيا مغزاتي نتمتحت انا تشيلو ندحريت كم صرف يغبرو سلازنبره كاب بدويه كوينو نقدميت كما تزخاله بسنك سدت تتمرت عدل كوان ترخبو ناب عدو مزيو نهاجرو خجلجل يلوز وسنيو نهاجر كخيت كموسان نبعلو عب كبر زوهابو نتبيو الستراي جنا يكون نايز من سيزي تسفاز بكا كونتات كابت باك جراوند وزاي كل تعبيتي حدشتي فترات رقيب له كيتكم عم ببو كل تستورناتو قلت لكم هاي كلني باك هذا كل عينت مستعتوي نجرات يجبرالو بتعدي نساتهم لما تمرتناتو ب philosophical mathematics عندما يديرو خبر كله تحارجم بثيوريتيكال فيزيكس يو PhD غير زلو سلازي already تناتو امرار صناي تمرت كتريا خلخات PhD ناتو كتري وغلهم اب بثيوريتيكال فيزيكس يو سلازي سوري اب تعودتي بزح فاميليار يكون كونغن very very intelligent سبات يوم نبز عود زخدو كم دما اب منتاي سرح نيرو mathematical theorist of finance كوين يسرح نيرو سلازي already تي background ناتو sophisticated field اسمخانو ينقركم in this very very impressive كم زعينت background مهلاو دي كونه ابي ارترامتيو كل التنقرات غيرو له حانتي ابناي حمد حزب إرترا ويكا وطبعا إرترا بحرشاز مركزي سلازي نتحمد أزنيو حدا قد سمع بالي كابو كم زركاب غيرو له وصيت نايتي دقعي كتقبرو لدخل نتحمد بتنسو زمع بالو من قدي 54% زبالة وصيت ويكا مهرتكب كم زخليو زدما ببزحات نقرات تطلابي ببزحات هقراتون هقرات أفريقيا يدليو كم زلوان السجن نيرترا بموسانو نيرترا بزنا من قدزي منستر رشا كوينو زمع بلو زلو سدد كوينو تي دقعدي تنصوم كم عبلو زغلو عبي استواصو أبقو طبعا نيرترا كون زغليو نابلا مسكالوت قل سباتن تكالاتن أبي إرترا يسرح كم زولي زغلز بحاتيرو كحلف سلو زخونكم براب كالي من البات نفسو زغالي بروجرام كقبل لكم يجين كيتكم عم ببوا من البات أي هوب بتقرنيا وترجمة ما كله تسوي قبر كالي دما كابتنا حرشة وزاي دما تي كابتي مصدق عز التحاز أو تي وزلو ترى كونسي أنت يجيرو له artificial intelligence هبزنا يلو مدما حدش artificial intelligence prototype ويك حدش product ناي artificial ناي AI مع بيلو له نسودما كابتو زلو latest كبارنا ChatGPT عبريتا أو تيوم هذا ملت زبوخا كابو بعلو كم مهار زخل سوفتوير ناب حبريتا زلو ديتا عند رامتي خايو بعلو أنبيبو حدش نجر كم عبل زغل latest technology نعوون كم عبل زخاليس لازم we speaking about a truly genius person نبي حاجة genius سبيو إيرترا زجبرت جيران نزل سبزك تعقبك كلالو كل ولا نايفينو فيلا زلية تقولو I don't mind زي سبزك عقب زلوي نتحجرت يا لما نم كدليا زغليو I am sure نزخي جبر كارلو خلاني إيرترا يلو بمخادو تراي selfless ويكا قلاو ربحاناتو ونزيفو نزل على عبيد سرع زلو سب مخاني خاطرجن زي سبزي نتحجرت يا أبز مسوزلو مسأي أزيع قداس السبيو من البات كيت كمان ببو ناي بحكي مورال زي منسي بايوغراف ناتو كيت كمان ببو من البات نفسه زخاله فيديو كجبروا لزجباينيرو so we are very proud of him كم زعينة منسيات أبوش تحجر بممتعهم
ምናልባት ናይ በዓል ቢንያም ናይ በዓል ናትናኤል ናይ በዓል ሄኖክ ናይ በዓል መርሃዊ ናይ በዓል ኣማንኤል ኣብ ሳይክሊን ዝገብርዎ ዘሎ ክንርኢ ከለና ንሕጎስ ካብኡ ወፃኢ ድማ ኤርትራዊ ምሁር ኣብ ናሳ ኣብ ከምዚ ኣትዩ ኣብ ከምዚ ካምፓኒ yes that's good ፅቡቅ ይሱ ኪኑ ዝበለፀ ግን ከምዚ ናይ ዝመንሰይ ኣብ ኤርትራ ኣትዩ ከምዚ ናይ መንሰይ ኣሕለም ሰጊድ ዑመር ኣብ ዓዲ ኣትዩ ነቲ ዘለዎ ብቅዓትን ትምህርትን ናብ ሃገሩ የበርክት መላው ጂኒየስ ብምዃኑ ጥራይ ዘይኮነስ ንሃገሩ ከይዱ ኣብ ዝሓለፈ ሜለና ትበሃል ሜለና በረኸት ስኮላር ኣብ ናይ ኣፍሮ ኤሽያ ኣብ ኬንያ ብዝተገበረ ኣምፅልኩም ነይረ ዶክተር ፍቅሪ የሱስ ኣብ ኣሜሪካ ተወሊዱ ኣብ ኤርትራ ከይዱ የገልግል ኣሎ ስለዚ we have a lot of ከምዚኦም ሰባዚያቶም ፕሊዝ ነዚኦም ሰባዚያቶም ኣምፁልና እቶም ኣብ ሻባይት ነዚ ዝገበሩ ከምኡውን ካልኦት ንከምዚኦም ስፖትላይት ክወሃቦም ይግባእ ነፀብራቅ ክወሃቦም ኣብቲ ስክሪን ክመፁ ክኽእልሎም ህዝቢ ኤርትራ ኢንስፓየር ክገብርዎ ዝኽእሉ ብዙሕ መንእሰይ ምሁር ከም ዘለዋ ትሩሊ ጂኒየስስ ከም ዘለዋ ኤርትራ ፋሕፋሕ ኢሎም ኣብ ምሉእ ዓለም ተዋሒጦም ከም ዘለውን እዚኣቶም ናብ ሃገርና እንተተመሊሶም ድማ ናይ ካልእ ሓገዝ ናይ ካልእ ደገፍ ከም ዘየድልያ ንሽተይ ምኽሪ በዚያ ገይሮም ከዳኽሙ ንሪኢ ኣለኹ እዛ ቪድዮ ናተይ ስምዕዋ ነዛ ቪድዮ እዚኣ በዚያ ገይሮም ከዳኽሙ ንሪኢ ኣለኹ እንታይ ሕማቕ ኣለዎ ናትኩም ሪእቶ ክሰምዐ ጃክ ኣብ ሓደ ቦታ ክምህር ከሎ እንታይ ኢሉ ንህበይሲ ኢልዎ ንህበይ ባናናን ተቐሪብካሉ ባናናን ገንዘብን ተቐሪብካሉ እዚኣ 50 ፍራንክ ናይ ስዊስያ እዚኣ ኻ ባናና እያ ንሓደ ህበይ እንስሳ ማለት እዩ እዚአን ክልተ እንድሕር ሂብካዮ ኣይናየን ይመርፅ መስለኩም ገምቱ ህበይ ብዘይ ቃል ዓለም ነዛ ባናና እዩ ዝመርፅ እንተኾነ ግን እዛ 50 ብውሕዱ I don't know 100 ልዕሊ 100 ባናና ክትገዛልካ ትኽእል እያ ዋላ 200 ክትገዛልካ ትኽእል እያ እዛ ክብርቲ እዛ 50 ቅርሺ ስለዚ ህበይ እንስሳ ስለዝኾነ ነዚያ ይመርፅ ሰብ ግን ጥዑይ ነዚያ ይክመርፅ ነይርዎ ነፍሲ ወከፍ ሰብ ድማ ነፍሱ ኣብታ ናይ ህበይ ቦታ ብዙሕ ግዜ ይረኽባ እዩ ኩልና ካባይ ጀሚርና ብኸመይ ክትብሉ እንዲኹም ግርም ብኸመይ ዝብለባ ኩሉ ግዜ ኣብ ሂወትና ካልእ ንግዶ ፈነትና ይቀደም ካብ ሃገርካ ተሰዲድካ ናብ ምዕቡል ዓለም ምስ መፅኻ ዝበዛሕካቶም ኣብ ምዕቡል ዘለኹም ብፍላይ ኣሜሪካ ድዩ ካናዳ ድዩ ምስ ዝበለ ሰብ ድሕሪ 3 ሰሙን ድሕሪ ወርሒ ድሕሪ 2 ወርሒ ኣብ ኤውሮጳ ድማ ወረቐት ምስ ወሰደ ሰብ ሃርደምደም እዩ ዝብል ንስራሕ ብንፃሩ እቲ ወረቐትካ ክትመሃረሉን ክትዓብየሉን ዕድል ዝበካ ብዙሕ ነገራት እዩ ዘለዎ እንታይ ግን ንገብር እታ ናይ ሽዑ ስራሕ ረኺብካ ነቲ ናይ ፅባሕ ክትረኽቦ ዝኽእል ዕድላት ኣይትጥምትን ኢኻ ልክዕ ከምታ ህበይ እታ ናይ ሽዑ በናና ትረኣዮ ዝያዳ ስለ ዘይፈልጥ ንሕና ድማ እታ ናይ ሽዑ በናና እያ ትረኣና እታ ናይ ፅባሕ ብዙሕ በናና ክንረኽቦ ንኽእል ብዙሕ ፀጋታት ክንረኽቦ ንኽእል ብትምህርቲ ኣይረኣየናን ስለዚ ኩሉ ሰብ ኣነ ነፍሰይ ዝነበርኩ መጀመርያ ኣብዛ ዓዲ ምስ መፃኹ ወረቐተይ ምስ ወሰድኩ ኣብ በርገር ኪንግ ዝበሃል ስራሕ ረኺበ ነይረ very easy so burger king ከም ሜክዶናልድ እዩ ካልእ ብራንድ ናይ ፋስት ፉድ እዩ so ኣብኡ ከለኹ ኣብና ስራሕ ከለኹ ኣብ ዩኒቨርሲቲ ግን ተቐቢሎም ነይሮም ንክመሃር so ኣብቲ መጀመርያ ንሰዓት 10 ቅርሺ ገለታት ኢኻ ትኽፈል እዚ ትሑት እዩ ኣብ ስዊስ 10 ቅርሺ ግን ንሰዓት 10 ቅርሺ ካብ ሓደ ስራሕ ዘይነበረካሲ ብዙሕ ነገር ኮይኑ ይስማዓካ ብዙሕ ግዜ እውን ይሓስብ ነይረ ስራሕ እንተቐፂለ ሓንቲ ዓመት በዝሲ እቲ ዓይነት መኪና ክገዝእ ክእል ገዛእ ቁጠባይ ከመይ ክኸውን ይኽእል ብል ነይረ ታንክስ ጎድ ኣምላኽ መስገን ግን ብዙሓት ጥዑያት ስለ ዝመኸሩኒ ነታ ስራሕ ገዲፈ ንትምህርተይ ክቕፅል መሪፀ ምክንያቱ ኣብታ ስራሕትያ ድሕሪ ዓመት ድሕሪ 5 ዓመት ድሕሪ 10 ዓመት ደሞዝካ ንሽተይ ዝውስኽ ተተማሂርካ ግን ዕፅፊ ዕፅፍታት ናቱ ክውስኽ ክእል ፀጋና እዛ ቪድዮ እዚኣ ብዙሓት ነታ ቪድዮ እናረኣዩ ካብ just 1 second ነዛ ቪድዮ እዚኣሲ ካብ ከምዚ ትምህርቲ ናብ ፖለቲካ ኣትዩ ንረብሓ እዩ ንገለ ፖለቲካ ኣነ ዝገብሮ ዘለኹ እኮ ትምህርቲ ንባዕሉ ብሓፈሻ ግን በዚኣ ገይሮም ብዙሕ ብዛዕባ ሕማቕ ክብሉ ርየ ሕማቕ ተሰሚዕ ንገለ ይኮንኩን ግን እዚኣ መልእኽቲ እዚ ፅቡቕ መልእኽቲ እዩ እዚ ንሪኦ ፀናሕና ሓውና እውን እኮ ስለ ዝተማሃረ እዩ ንህዝቢ ዝሕግዝ ዘሎ ስለዚ ኩልና እንተተማሃርና ንሕብረተሰብና ክንጠቅም ንኽእል ብዝበለፀ ክንጠቅም ንኽእል ማለት እየ ዘይተማሃረ ኣብ ኤርትራ ዘሎ ዝኩሉ ግንባር ዘሎ ይተማሃረ ኖ ሰብ ብኩሉ መንገዲ ኣብ ኣሜሪካ እውን ሰራዊት ኣለዋ ሰራዊት ግን ዝግብኦ ስራሕ እዩ ዝሰርሕ ተርጂኹኒ ሃገር ሰራዊት የድልያ እዩ ይመሃር ሰራዊት የድልያ እቲ ሰራዊት ናቱ ስራሕ እዩ ሰራዊት ስራሕ እዩ ስለዚ እቲ ንሰራዊት ዘለኒ ክብሪ ዓብዪ እዩ
اتكالي كفالنا حبرت سبيز بزلو سراوي دا سراح عندي حيز زلو اتسراح زي بلو سب زي تمهرجن اتهاجر كتقما يكلنيو نمبال مالتي كن مهار نخل انتو قينا عدل انتلنا نتقام لك باليجيريا بحفشاجن حماقات سبات كل زي حماقات مخانو سلو دي ترفهم بعتاتهم كنسلو يبلان قبل يدلي انا دما زي فيديو بمقباري حد سكنو زت عسيب الليل نزو كل زرانا تحسفات دما هيو فتيهم ما تكونوا لايك جبروا بليز سبورت جبروا زي channel انصارو بزوح حماق زربات تزاربو كم زلو يفلتي يجن تطو قبلونا يكلونيم كسابناتكم دقف زلو انا دما نتيز جبرو زلو كساب سوم صبق ترابو صبق مخانو صبق تبلو انتو خينكم حساباتكم قدفو من البعد كيرم كعرز تليو تلو دما اب كومنت قدفنا بالكم نايلو مارستاب كيتنا وحنا بزغدي اب كالك ساب نرهب تحامكم بلاكم تصبغوا تشاو